سلام سلام everybody سلام ديهم كمل لهم كميك انهم كمي جبركم على اوري جايز اي دون نو افتر زل لهم عد اوريدي زل ابزنات نازل له اوري جن او ماي جودنس جايز تطفيحنا دينا قال بقى طعم اوري ميتنا سلازي ناي اوري لو ما انت امت الدراك سرحه حابيركم تخاتاتلو انت حرفتكم ها تسرحوا مالتي مجمره كده شوبين زلين لو ما انت سري غزي امتي مالتي تري وزل لهم بوتيتو أنا زبيتيتو أي كارفون يا جايز بتاع متصوري سلزقنة ما يجيرد راح يحط بومس كرافي السرح مالتهم إذا لهم كارف وتخليهم إتبيتيو تي كارف أو أخله مس كرافو قال مالتهم كات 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 جيريو أنا خمسة فولت أنا بتاع مئز زقنة أسرع راح ناي مجلس سلزفوتو جايز بئز نجري خسر بقى أب أوفن توابيله قال ودايك جبري مالتهم سلز خمسة رين زل لهم متر متر عبيله تي دنيش كسب داخل النقل مالتهم متاتيره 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 نعم انتك قبر اشعو كم الشحانه عينت مال هنا بناي اوفن كتوي فوليو خقبر اللي ابي لعلي متانه زيتي ود زيت قال متان خين كين ناطبن نافت اوفني زين قوم يحجزنا قال مالك بتحريو اتي بوتيتو نابو خقبر اي اتس فيري ايزي جايز تردهمني زي مغبزي كبابي 45 درجه لا يوصل كباب ساعات قال بلوا هناك قسيلو خبسلالو قسيلو تبسلالو اتسكاب في اللايك قلتي فقو تصبو غير خبسلالو شعو اتي دنشي انصف بلب تحتي كامام ود امام قال ما لخ غبر لي كل حواوي سين وين اب سايكوت وي شعو 45 دقيقه ريلاكس كوين خصبي مالتي قال غداي نا غبركو تردهمي يا زي احد زي سراره حزئه في اللايك دقولو تكون كن وي زونه سكوبي لي زلكم مسرح زوج حكم سبات قال وزحف تخشنا اتوكتو بديت دري سبات يا خمس خماي مالتي شعو ازري وزلكم نايت ال سغايو نايت ال سغايو نحنا اربعه اخلانا ان كنت انا نقول راح سلكنا بس سغاي قبرو لني سلازي عصم غور ابيلنا زي نايت ال እዝ ጎብረሉ ዘሎ ሕጂ ቀማ ወደቀማ ቀማ ወደቀማ ጽቡቅ የርኩም ጎብረሉ ለኩም ጋይስ ብፍላይ ስጋ ገለት በልዑ እንድሕኩምኩም ጽቡቅ የርኩም ሲዚኒ ንገረክ ጎብረሉ ለኩም ማለት አይ ዶንት ኖ እዚ ካመን ዲዩ ገለይ ዝበሃል ብትግርኛ አይ ዶንት ኖ አይ ሃቭ ኖ አይዲያ ጋይስ እንታይ ከም ዝበሃል ከም ትንሽ ደስ ሲድ ገለይ እዚ ሕጂ ናይ ሽጉርቲ ቀመሚ ኦኒየን ፔፐር ጎብረሉ ስንስ ተብሎ እዚኣ ከምዚኣ ዘሎ ዝብለኩም ዘለኩ ጋይስ ዝቀለለ ዝቀለለ ምግቢ ፎቶ ማዕት ያ ነጋይስ ዝቀለለ ኮይኑ ግን ዘይጥዑም ዘይኮነ ዝቀለለ ኮይኑ ግን በት ሶ ደሊሽስ ጋይስ ስለዚ ዝናትና መደብ ከመይ ጌርካ ብቀሊሉ ኣብ ሓፂር ግዜ ምግቢ ሰሪሕካ ብቀሊሉ ክሳይ ጌርካ ጥዑም ምግቢ ኣብ ዘ ሴም ታይም ከመይ ጌርካ ትበልዕቲ ውዳይ ማለት እዩ ተረድኹኒ ብድሕሪኡ እንታ ክገብሮ ለየ እዚ ትሪእዎ ዘለኹም ሶሪ ወዘ ፓፕሪካን ፓፕሪካን ግብር ከብሉ ለየ እዚ ግብር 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 ኣቢለ ከምዚ በርበር ዓይነት ገለ እዩ ተደሊኹም ግን በላ በርበር ክገብሩ ዝኽእሉ ኢኹም ኩላ ኢትስ ኦል ደ ሴም ግብር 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 ኣቢለ ኢዚ ፒዚ ሽዑ ኦሊቭ ኦይል ገለመታት ክገብሩ ለየ የ ዋች ዘ ፕሮሰስ ተረዲኹምኒ ኢትስ ቨሪ ኢዚ ኖ ዋን ካን ሜክ ኢት ተረዲኹምኒ እዚኣ ከዓ ጋርሊክ ፔፐር እያ ብጣዕሚ የጥዕሞ ጋርሊክ ፔፐር ኣነ ሕጂ ንምንታይ ፃዕዳ ሽጉርቲ ገለገለ ዘይመታተብ ዘለኹ ጋይስ ኣነ ከም ዝብለኩም ዘለኹ እዚ ኩሉ ኢንግሪዲንትስ ቀሊል ነገር እዩ ዝገዝእ ተረዲኹምኒ ፃዕዳ ሽጉርቲ ምምታር ክፅልእ ንመዓት እዩ ክሽልችዎ ንመዓት እዩ ጋይስ ካብ ሰብ ከይሰምዑ ፃዕዳ ሽጉርቲ ሽጉርቲ ገለ ምምታር ብጣዕሚ እዚ ፀልኦ ስለዚ ካብ ከምኡ ቀማ ደቀመም ዝገዝእ እዚ ከዓ ትሪእዎ ዘለኹም ጅንጀር እዩ ጅንጀር ኢዝ ጉድ ፎር ኣወር ሄልት ስለዚ ያ ጅንጀር ገለገለታት ገባበርሉ እዚኣ ከዓ ለሚን ፔፐር ኢዝ ኣሜዚን ንስጋ ብፍላይ ንስጋ ኢልኩም ንችክን ኢልኩም ብጣዕሚ እዩ ዘጥዕሞ ለሚን ፔፐር ኣይፈልን እያ ንኩሉ ግዜ ኣለኒ ኣብ ለሚን ፔፐር ጥራሕ ዘይኮም ከዓ ክገብረሉ ለሚን ዋላ ስኪዝ ክገብረሉ እየ ፍሬሽ ለሚን ማለት እዩ ሽዑ ከምዚ ድበ ዘለኹም እቲ ስጋ ሜክ ሹር ገላቢጥኩም ገለ ሲዝን ክትገብርለኩም ገለ ማለት ቀመምሲ ግንዳግማጠልኩም ገለ ብክልቲኡ ሳይድ ክትገብርሉ ሽዑ ኤክስትራ ቨርጅን ኦይል ክገብርሉ እየ እዚ ኣብ ኣውስትራልያ ምርት ዝኾነ ኤክስትራ ቨርጅን ኦይል ናይ ኣውስትራልያ ናይ ክጥቀም ንስኹም ግን ድላይኩም ዓይነት ዝኾነ ኣዝሎንጓዝ ኢትስ ኦሊቭ ኦይል ዩካን ዩዝ ኤኒቲንግ ዘለኩም ኤኒወይ ኢት ዳዝን ሃቭ ቱ ቢ ኦሊቭ ኦይል ዘለኩም ዘይትክትጥቀሙ ትኽእሉ ኢኹም ማለት እዩ ሽዑ እዚ ለሚን ከዓ ጭድድ ጭድድ ኣቢለ ክብሎ ለሚን ሕጂ ንምንታይ እቲ ጁስ ይህቦ ከምዝምሻ ኣለኩም ምስኡ የብስሎ ከምኡ ገይረ ኣብሕስስ ኤኒወይ ተረዲኹምኒ እዚ ሕጂ ዝናተይ ምግቢ ኣሰራርሓ ባዕለይ ክሬት ዝገበርኩ ወይ ተረዲኹምኒ ስለዚ ጀስ
be creative with it taradihomni it doesn't have to be perfect taradihomni as long as kenek negrokum tsubo ger kuk khonallo tsubo ger khobesillallo wada amber dilaykum aynak tfosulu tkolikum amzi malet eji ane hal hada gize khamz ger kha vegetable la tfosus bela gele malet gele anyway you know be creative taradihomni selezi bet folio ger shifn yebla malet zi aj shifna bile after oven dakhil kabla taradihomni shu أسكيرة بتاج أفاق إن خفت كو تشيك قبري سألكم أو خيت قرفو خي حركم مالتي ترديحوني تفولي بلا على زول الحجن بخن خي حر ريز حقوزو بلا علي إن خي حر القلة مالتي كم سري وازل لكم فنش كوين على درقة أربع حمشن ديال وسيد الله وسيد اللي جايز كم زيرو خلاص بتعمي دس زبر كوينو let's enjoy now oh hello everybody سلام ديكم كم ميك أنكم لما أنت خا مثلا خلنا دركم متين علينا كم تقول جيزات فضنا مالتي Okay, Dime, what do we got? We got some lamb with potato. Yum. Oh, guys, lo ma anti kuru izolo bta amza adi. Oh my god, it's spilling. So, guys, we made this tsubuk that it was a lohom night el siga mis dinish and lemon dinish. Gela gela khan zar akhna zar anakum malati. Gela na sarih na elena silazi. I felt nine guys could give you after me home with now no song when I'm not know so let's pray baby oh can you bring the chalk first I just spilled sorry love I'm not gonna eat oh Jesus we need some like to clean up let's see guys I've said I don't know here you go أبز عاد نقرأكم دارك خل سبي حاجة حمام زلوا مخنياتو دوي زلوا كم قال يزلوا بتردهني okay let's pray oh Jesus thank you for giving us this beautiful food in the name of Jesus amen okay بسم الله القدس and you go try today okay let's try first bite It's nice, guys. I grill it in the oven. Again, guys. Saat mulu wasi delay. Guys, you have no idea how long this took. She put lots of seasoning, and it took one whole hour. This better be worth it. Give me. Okay, cheers. Ada saat wasi dulu, guys. Ada saat. ada saat wasir ka kan dikira khobas lalu tsubuk ya taradi hum kan if easily kan dikira khobas lalu ni huza besilu and la kan ni tamdi tsubuk kan oh so good baby I really like this so we got
Anyway, guys, the microphone charge audio. Kigar mo ko. Aso kung laki siya kung nizara, bis wala hanti dumsi na baran malati yagreta gawar na. The microphone na charge kung gawar sila na baran na. Charge gawar na yon. Batro sila zwede dumsi ay ta samal malati. Again, it's okay, dahan. Had a gize. Nay technique tsagam. Ye gatme yu. Taradi yohom ni kamzi video sarah khala gale. زخنا نقدر يقعد مكا قل يقعد مكا قل يقعد مكا قل يقعد مكا it's normal so yeah سلزي طعم مقبل بلعنا guys بتعمي دس زبل مقبل بلعنا نمتاينا حزنا ينابز نمت لكم تحاتيكم نخاء نسبات motivated كنقبر guys ترى ديهمني إزناتنا مدب نسبات ها تاي مقبري motivated مقبر نسبات بقى سبات سي مچم حدا حدا هم وان حنا دابعلنا مگبن سرح اندينا تاي تصقمل لنا تولنا تخلو يخم ترجهمني اتم تسرحو بعلهم بعلهم تسرحهم جن كنداي سبك اسلو زلو كاب عرات خوت زي كل سبالو جايز طرح كاب اوردر طرح كاب دگه ببگزيو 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 زبلع سب طرحالو ترجهمني بو من صركا تاي خو طعنا زي ول سبي خوني حام مالت بتخا غنزب يود ترغم زي ولو مالت لذي It's main reason نبزي دبل عنا مجبن نمتلكم نسيو مالتي سب نعناري motivated كينو أنا ونلو ما عنت خسر إحنا ون ما عنت بق هابلو ما عنت نيني يوم مدب كن قبرنا بجزا نحن سر إحنا إلو سب نتاي كنا أحيت ناتنا program مالتي إتن كلو أتسوات حوات نخ ألق نزحات كناني هري نمن تاي خي أب مدرك أسخون كنت بلعاء واي نمن تاي خنا مدرك أسخون كنت بلعاء زبل كنا ناس سوات كألقن نحنا أمريك سخون أبجلة يخون بزح حجي بلنا نفس جزاء ترد إخناني كم بس بلناي ترد إخناني حجز بحالي لنا أمريك سبلا أبجلة بلا أبجلة بلا قشة of course قشة تمتينا عبيد أولا لنا ترد أولاني زي بلنا كنا عبيد أولا لنا قشة تمتينا أو نقر أبز يوتيوب جن نمتينا أبز أمريك سي كنا نبلع مسيلكم حدا the first thing ترد إخناني إذا عبيد لايت أبزن هلا تصبق نت فيديو نات تصبق كينو خرة تصبق برهان كينو خرة يحجزنا زناي زتري أو زلخن ليش تاع تابز مالتي نسيت راح زي كونها بزق دم تيون عبي ليش لنا مالتي سلزي إذا ليش تاع تزق أبز بيدروم تروح الناس سيت أكون قبر نخل نفتح نقع عزق لما لا عين خل لنا زمي مستيات ناو خنقع زين خل مخنياتو عبيو كنا قع عزق نبي كن صبر سل نخل قل مالتي سلزي نسيت راح زي كونها بقى مش هلا كن أبز بيدروم ناس بقى more comfortable سمعنا ترى ديخمني easy بقى comfortable سمعنا مخنياتو أبزلنا it's all the same ترى ديخناني زيات أو لا تفتي أزلت أو لا ولا حنت زم تكستايد نجر يلا مالتي سلزي نمتى بدعم سلنا خبركم بدعم سلنا فتوكم هنا إذن ملستات نفس وقفكم حتى تحتنا مالتي نملسلكم زلنا مالتي سلزي المحجي ون تقيسيني رمنشر جيريني رجنا قات أمي سلزي سمعنا إخن نمبر نلاي تاسل نأنا أبزن سرح كان أي نسوت راح زيكونا أنا نقول لنا بزح كشاي بدنا نبز جزا كم دس بلنا جيرنا أنا ننبر كم نعنا زت عملنا إيزي بك أينا إيزي لايف ستايلنا نفوت نحنا مالتيو كا كله خمزة سوع الوزن لهم أسرع راح ناديو ولا كل نجار دي إيزي حزنا نمت أكون كأنا من تايو جل جل سوات على لوبك أسنا أمراوي أوف ماني خسر حزز كم زي بروسس بفلاي ودات حواتنا زيهم سكوبليت على ودات بفلاي بتعمي أمز شلتشوم مالتيو تسارة رحى بتعم بروسس زواج حق جل جلس لذ خانة ولا والد هالو أون شلتشون جل في الله مسرح سرح وإل كاتب تدخل كاب جل في الله سي أي رأيك أنا خير كاب ريسون بلع وي خير كاب دق بلع جل إزمت كابوس لذ حلف كي أنهم دولا كبزل لهم تقوم تعرف هالجزء خام مسرح عن حدا بتعمي هل ذ خانة مجبت بلع كلاك أتصوري صريت وذ حلو مجبت هاتي كاتب بلع مالتيو نسرح زي كونها حنت جزء سرح يا سرح خيا نت بحيط وقرص خان نت نحن درار كاجل اختقام تقول يا مالتي أنا حجز سرح يا مش كم زجرة كل يود أنا يعني حجز قالي تمر خ نت مرتاح خابز توس ده كن قرص اللي أنا قلم على تي سلزي بزح تقوم تعرف زلو أبجزا مسرحنا تناتنا فيديو تات كم زلنا حزنا لكون متزق أنا عقب متيبت نخن جبر نبزح حسابات motivated كن جبر الناس حسبنا يوم على تيو thank you so much for watching our video today حدش انت حركينكم سبسكرايب جبر زناتنا يوتيوب شانل بزعبا لايف ستايليو زخوانا بزعبا لايف ستايل زخوانا مقبتات ديو كالا عينة تصبق زبالنا يديو نسابات motivated كجبريو
زوالنا يوم نقرات صبوات نقرات لنا حيزنا نمتص مالتي وحد حدا جيزة زقات أمنا كمزي قد أمين زلو محارنيا زقات أمنا حماء نقرات لي صبوات نقرات لي ونحوات نتغنتي يوم زوالنا يوم ستورة حيزنا نمتص مالتي سلازي حدا شنت حركينكم سابسكرايب كبر اتوم ناتنا سابورتر اتوم ناتنا سابسكرايبرات اوريدي ناتنا بيتا سب سلازي خونكم عبزي يوتيوب شاندلنا مالتي جدن بيتسبك بدما يكون بيتسبك كل جيزة زكاتها تلك ناتك زقبر كاي نقر appreciate زقبر سب كل جيزة بيتسبك ويم حزقه ويعرق خي مالس لذي نعنا خاكم زي بيتسبنا ويكم زي مشان لكم ولا نحن تسومونو كه أبلور كي جبرنا كسب زي نقول فو درجات بس إحنا زلنا مالت معرخن دي مور تقراري منا لنا سلذي قبل بنا بتعمي عبي بوتا إذا لكم نحن خا بخمي تلكم نخا كل جيزة ولا بفيديو خمسي أنا يزار بار لكم تخمدو بفيديو أي تمر للسلايد أمبر أب كومنت كل نفس وقف كومنت تعرفوا لازم بو معرخن دي أوانا زل لكم كبري وي معرخن دي تبو نجار سلا تحسب الناس لأن فلت بز نجار إذا خا أبي تسمنا وي محسنا وكم عرفتنا جرنا نريكم مالتي سلازي thank you so much for supporting and love we really appreciate that guys بقت علي مسحدش فيديو حيزنا لكم كساب نمت بسلام وصنحو زخوانا فيديو خسرح لكم نحضر لكم بقهير حافتي بزعبا خمس بسرح لنا بولوني أنا خا أفتزت عمل نقرات كسرح كفتني مالتي حداش تخوانكم قد نزي يوتيوب شانلنا سابسكرايب قبرو ناتنا بارت ناتنا فاميلي كتكونوا نعدموكم مالتي تيوم أوردي سابسكرايب زي قبركم سلازي بخالق فيديو بخالق تحستو خسام نمتقكم بسلام وصنحو لنا تشيرس باي.